اللهم مالك الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك علي ڪل شيء قدير. زور سان سبحان الله چئو نه، اڃا به ڏاڍيان سبحان الله چئو. دنيا جي بادشاهي ڏي ته ڪير آ؟ ڳالهائيندا هلو زور سان. کسي ته ڪير آ؟ ڪيترا ماڻهو دنيا تي وڏائي ڪندا آهن. وڏائي نه ڪبي آ، المال غاد وراهن، نبي سائين فرمائن ٿا ڪڏهن دنيا جو مال صبح جو ايندو اٿو شام جو هليو به ويندو اٿو. نه ڪبي آ وڏائي، نه ڪبو آ تڪبر. هڪ ماڻهو جي ڳالهه ڪن ٿا، زمينان، جايون، باغ، مستي به گهڻي هيس. قرآن شريف جو دور ڪري پيو، دور ڪندي ڪندي اها آيت پڙهيائين، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء جنهن جي معنيٰ الله تنهنجي مرضي آ، دنيا جي بادشاهي ڏئين به تنهنجي مرضي پر کسين به تنهنجي مرضي. هي چوڻ لڳو مان کان ڪو کسيندو؟ ٻن نالي بندوق پئي هيس، کڻي ڪري چئي پيو اچي ڪو کسڻ ته مان ٻئي نال هڻانس. ڪو ڄايو ئي ناهي جيڪو مون کان کسي. الله جي قدرت جيئن هٿ ۾ بندوق جهليون بيٺو هو، سامهون هڪڙي پکيء جو گذر ٿيو. مستي ۾ اچي پکي کي ڦير ڪيائين. هن جو هٿ لڙي ويو، سامهون بادشاهه جو گهر هو، ان جي دري ۾ ڦير ٺڪا ٿي ويو. اندران بادشاهه جي گهرواري کٽ تي سمهي پئي هئي، ڦهڪو ڏئي هيٺ ڪري پئي بيهوش ٿي وئي. ٻانهي ڊڪندي آئي بادشاهه کي چي بادشاهه! فلاڻو پاڙي وارو ناهي تنهنجو دنيادار، مستي ۾ اچي ڦير ڪيائين. تنهنجي زال ماري وڌي اٿئي، چڙي وارو ڪيو هن کي ته وٺي اچو. ويس ائين کنيون کنڀيون آيس. اڙي مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو جو مان بادشاهي زال ماري ٿي. کسيوس ڏيئي زمينان به، باغ به، جايون به، چاڙهيوس ڦاسيء تي، بيان مان بادشاهي زال ماري اٿئي. جڏهن ڦاسيء جي تختي تي آيو، روئي ڪري چوڻ لڳو، مالڪ! مان ته ڳالهه ڪئي، تو ته کسڻ ۾ ڪا دير ئي نه ڪئي. اڃا اتر ۾ ڦاسي تي به چڙهان ٿو. هاڻي ڦاسي جي تياري ڪن ٿا ته وري دانهن ڪئين. او منهنجا الله! تو قرآن ۾ ائين چيو آ ته مان کسيندو به آهيان ته ڏيندو به آهيان. مالڪ مان تنهنجو کسڻ ڏٺو ڪا دير نه ٿي پر ڏسان تون ڏيندو ڪيئن آن مان کي ڏيڻ به ته ڏيکار. هي ته کسڻ ڏيکاريئي نه. ڏيڻ به ته ڏيکار. ائين جو دانهن ڪئين ته وري ٻانهي ڊڪندي آئي، ڀڄندي آئي، بادشاهه کي چئي ٿي، بادشاهه! الله ڪو خير آ خير آ، تنهنجي گهر واري دهلجي وئي، بيهوش ٿي وئي، هاڻي هوش ۾ آئي آ، ڌڪ ٻڪ لڳو ناهي، الله خير ڪيو اٿس. بادشاهه چوڻ لڳو، وٺي چيوس ته مان پاڻ اکين سان ڏسان. آئي چيائين، ڇا ٿي پيو؟ چيائين، بس ائين ٺڪاء جي ڪري دهلجي ويم، بيهوش ٿي ويس، هاڻي هوش ۾ آئي آ، ڌڪ ٻڪ لڳو ناهي، الله خير ڪيو آ. بادشاهه چوڻ لڳو، رب خير ڪيو آ. لاهيوس ڦاسيء تان زمينان به ڏيوس، باغ به ڏيوس، گهر به پهچائي اچوس. گهر پهچي اچي چوڻ لڳو، مالڪ وري ته ڏيڻ ۾ به ڪا دير ئي نه ڪيئي. تڏهن رب سائين جو قرآن به چئي ٿو، قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير.